شازيا او شازيا. ڇا ٿيو چاچي؟ امڙ ٿيو ڪجهه ڪونهي روزي جو ٽيم ٿي ويو آ روزو رک ڀلا اٿي ڪي ٻه ٽي لولا وجهه ته مڙسين به روزو رکندو مان به روزو رکندس. منهنجي طبيعت خراب آ چاچي ٻاهران گهرايو اڄ. ڇا ٿي ويو تنهنجي طبيعت کي امڙ خوش مون کي چڱي پيٽ ڀلي ۾ ته هئين. سور آ طبيعت منهنجي خراب آ پٽ کي چئو ته ٻاهران وٺي اچي هوٽل تان. الو رک ڌڻي طبيعت خراب ٿي ويس. ڇا ۾ طبيعت هي شام روزو کولي جڳ شربت جو ڳڙڪائي وئين وري تنهنجي طبيعت خراب ٿي طبيعت وئي. خراب آ منهنجي پيٽ ۾ ڏاڍو سور آ. سوچي سمجهي کائو نه انهي مهل ٻئي زال مڙس انڌا ٿي ڪري ٿا پئو ٿالهيون ٿا چٽيو. خير ڇڏيئي آ. ڪو هنداڻي جي ذري ڪا شي ڪا ڪونه به ٿو. شي ڇڏيئي. پيٽ ۾ درد آ هاڻي پنهنجي پٽ کي سڏائي ته وڃي ڪري وٺي اچي هوٽل تان مون کان ڪجهه ڪونه ٿو ٿئي. الله هن کان ڪجهه به نٿو ٿئي مان هي ٻڪرين کي گاهه ڏيان ته مان ڳالهايان ٿي انهي سان جيڪو واندو آ واٺو پرڻائي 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 ماکي الائي ڪاڏئون هي نڀاڳ جو ٽوڪرو کڻي اچي گهر ۾ اڇلي.